دونك بونجور مازال كنتمنى تكونوا بخير وعلى خير وانكم فهمتوا مزيان ديفلوبمون والفاكتوريزاسيون. دابا اون باس على اكزرسيس ان شاء الله. هذا الفيديو غيكون سو فورم ديال اكزرسيس في الفاكتوريزاسيون باش كلشي فيكم يفهم الفاكتوريزاسيون وبلا كويزين ديالو، يعني ما يبقاش فيه مشكل. دونك انا بديت دي زيكزامبل سامبل وغادا كنشوف لي زيكزامبل سون كومبليكي. دونك تبعوا معايا. عطيتك 6x moins 2. Donc la première étape, séparer les termes. 6 c'est 3 fois 2 fois x. Ok, moins 2. من بعد كناخذ واحد الكولور ديفيرون وكنسطيو لا كونجونكتور هذاك لو فاكتور كومان. دونك لو فاكتور كومان اللي كاين عندي هنا هو 2 فاكتور. شنو بقى لي هنا 3 x moins. هنا جو فاكتوريزي بار 2. دونك شنو غيبقى عندي 1 كار 2 فوا 1. Donc on passe à B. La même procédure, séparer les termes ou que simplifie. 27, c'est 3 fois 9. Ok. Plus 18, c'est 9 fois 2 fois t. Donc il a فرق ما بين le premier terme ou le deuxième terme qui va lire le facteur commun هو 9. Très bien. Donc 9 facteur. شنو بقى عندي هنا moins 3. Et n'oubliez pas les signes. Plus شنو بقى عندي هنا 2 تي. دونك انا داك الفاكتوريزاسيون حولت من لا سوم للبرودوي. تفهمنا؟ دونك هنا تبعوا معايا عندنا دو تيرم، ولكن هاد لو دو تيرم الفاكتور اللي كيبان ليا كوما هو اكس. دونك اكس او كاري سي اكس فوا اكس موان 3 فوا اكس. دونك لو فاكتور كوما كما قلنا هو اكس. دونك جو فاكتوريزي بار اكس. اكس فاكتور شنو بقى عندي هنا x moins 3. Clair? On passe à D. Même procédure. Moins 2 fois z fois z plus 5 fois 2 fois z. Donc, تبعوا معايا toujours je sépare les termes باش ما نتلفش وكنقلب 2 2 z z. Donc le facteur commun عندي هنا هو 2z. Facteur que reste moins z plus شنو بقى عندي هنا 5. فهمنا؟ On passe à E. Même procédure. Séparer les termes. Ok? Donc 1 sur 4, c'est 1 sur 2 fois 1 sur 2. Et n'oubliez pas le signe moins. Y moins 1 sur 2 fois y fois y. من بعد غنوريكم واحد لا ميثود très simple. كما شفنا 1 sur 4 c'est 1 sur 2 fois 1 sur 2 y moins عندي هنا moins 1 sur 2 y y. دونك إلا لاحظتوا كيبان لي واحد لو نومبر اللي كيتعاود جوج مرات، هذاك هو لو فاكتور كومان. دونك لو فاكتور كومان c'est 1 sur 2 1 sur 2 y y. وعندنا لو شوا باش نفاكتوريزي اوسي حتى بالموا. دونك غندير موا 1 sur 2 y فاكتور. شنو بقى عندي هنا 1 sur 2. Très bien. Donc 1 sur 2 موا حيدت 1 sur 2 وحيدت y. شنو بقى عندي y. وردوا البال هنا ما غنديرش الموا. علاش؟ غندير البلوس باش ملي نضرب بالموا في البلوس تعطينا الموا. تفهمنا؟ كون كان عندنا هنا البلوس وبغيتي تفاكتوريزي بالموا خصك دير هنا الموا باش تولي الموا في الموا سا دون بلوس. كلير؟ اون باس ا اف. نفس الطريقه فرق لي تيرم، التيرم الاول التيرم الثاني ونشوف شكون هو لو فاكتور كومان. يعني هذاك ليكسبرسيون بارفوا تيكون ان اكسبرسيون بحال هنا x moins 1 ماشي غير رقم واحد ولا عندي جوج ديال الارقام، يعني كناخذوا بالبارونتيز ديالو كامل. دونك x moins 1 فاكتور. دونك هنا x moins 1 عندها واحد المعامل اللي هو واحد ما خصناش ننساو. دونك x moins 1 فوا 1 ها هي حطيتها موان شنو بقى عندي هنا 7. و on peut calculer 1 moins 7 c'est x moins 1. Très bien. On passe à G. Même procédure. Donc, quel est le facteur commun? C'est x moins 3. Voilà. C'est le facteur commun.
دونك دير راسك بحال ضربتي عليه حيدتيه ما بقاش مازال مكتوب. اشنو بقى عندي؟ كندير فاكتور 2 موا شنو بقى هنا اكس. دونك حولت واحد لا سوم سو فورم دان برودوي. لا ميم بور اش، ولكن في اتونسيون هنا عندي لو ميم نومبر غير هما بلوبوزي، يعني هنا كان بلس هنا ولا موا، هنا كان موا هنا ولا بلس. دونك شنو كندير هنا؟ كندير اول مرحله هي انني كنعمل بناقص هنا. تبعوا معايا الله يرضي عليكم. دونك بلس غنردها موا غنعمل بناقص كندير 2 فاكتور اش غتولي عندي ا موا اكس. ملي كنعمل بناقص كنقلب لو تيرم ولا كنقلب بين الاشارات، حيت هنا غتولي ناقص اكس وهنا غتولي زائد واحد. ملي غنضرب ناقص في ناقص شنو غتعطينا؟ زائد. ها هي اللي كانت عندي، وملي غنضرب ناقص في زائد غتولي ناقص هي اللي كانت عندي. فهمنا؟ دونك ها انا ولا عندي لو ميم فاكتور كوما اللي هو ا موا اكس فاكتور شنو بقى عندي هنا اكس موا 2. تفهمنا؟ دونك اون باس ا اي. دونك اي حتى هنا عندي ان فاكتور كوما، ولكن هذا الكلام هما ما داروش ليا سو فورم دي بارونتيز، ما عطاوش ليا اونتر دو بارونتيز. انا ماشي مشكل نقدر نديرو اونتر دو بارونتيز ونقول لو فاكتور كوما هو x بلس 2. فاهمين؟ دونك الا عملت هنا ب x بلس 2 فاتونسيون شنو غيبقى عندي الا حيدتو عملت به؟ غيبقى عندي ا. تري بيان ا موا x. دونك الا حيدت هذا تا هو غيبقى عندي x. كلير؟ اون باس جي. جي لا ميم اكسبرسيون بحالها بحال اي. دونك غير هنا جي مختلفه. 6x plus 4. كنقول هاد لو نومبر هذا on peut factoriser par quel nombre? Par 2, car 6 c'est 3 fois 2 ou 4 c'est 2 fois 2. Donc 2 facteurs, il reste 3x plus 2 moins x facteur 3x plus 2. Donc qu'est-ce que vous remarquez? On a le même facteur commun. Donc le facteur commun c'est 3x plus 2 facteur. Donc je factorise un facteur commun ou bien بحال كنقول انا قلبت على القاسم المشترك ما بين 6 و 4. شكون هو جوج. دونك ها هو باش عملت انا. دونك كنتمنى تكونوا انكم فهمتوها. اون باسا كا بحالها بحال جي. سامبليفي لكم هذه بحال اللي درت هنا. دونك هي 4 فوا اكس موان 4 فوا 2. شفتوها؟ موان 3x فاكتور اكس موان 2. اوني داكور. دونك الا شفت هنا كيبان لي عندهم واحد الفاكتور كومون. شكون هو 4. دونك 4 فاكتور. شنو بقى عندي في البروميير تيرم؟ بقات عندي اكس. وشنو بقى عندي في الدوزيام تيرم؟ بقات عندي 2 موان 3x facteur. Il y a un facteur commun. Donc, qu'est-ce que vous remarquez? On a un facteur commun. Les x moins 2, x moins 2. Bien sûr, ما ننساش نفرق les termes. ضروري ما نعرف les termes الأول والترم الثاني. ها هو. دونك هنا هانتوما صافي. دونك الفاكتور كومون هو x moins 2. facteur شنو بقى عندي هنا 4 moins 3x. On est d'accord? Très bien. Donc on passe à les donc on passe à L. Donc tu peux mettre toujours je sépare les termes, le premier terme, le deuxième terme. Donc entre premier terme et deuxième terme, il y a un facteur commun. Laquelle c'est x plus 3. Donc, je factorisais par x plus 3, facteur que reste x au carré moins 1. Donc, x au carré, on peut factoriser aussi, parce que se forme d'une identité remarquable. Donc, x plus 3, facteur x, elle est l'identité remarquable. A au carré, donc a au carré moins b au carré, c'est a moins b, facteur a plus b. فهمنا؟ très bien.
دونك اون باس ا ام. دونك ام الا لاحظتوا راه بحالها بحال واحد اون اكسبرسيون درناها قبل ديال ملي كيكون عندنا مقلوبين، يعني 2 اكس هنا كانت بوزيتيف ولات هنا نيجاتيف، موان زا كان نيجاتيف ولا هنا بوزيتيف. اشنو قلنا؟ كنعملو بناقص. دونك اول حاجه كنعمل او بيان كنعمل بموان زا. دونك اون فاكتوريزي بار موان زا. دونك 2 اكس موان زا moins ça donne plus 9 facteur 2x moins a. Donc quel est le facteur commun entre les deux termes? C'est 2x moins 1 facteur x au carré plus 9. Donc c'est pas une identité remarquable. Je vais vous dire voilà ça donne 9 c'est 3 au carré. Oui, on est d'accord, mais maintenant je plus. Pas que je ne donc ça se moins. Fermé. Très bien. Donc on passe à la dernière expression, c'est حلو بحال هذا. Donc أول حاجة كنشوف أن عندي le même terme mais les signes sont opposés. Donc je factorise par moins 1. Donc 4x أنا ديما كنفاكتوريزي بالثاني باش كيجي الكلام ساهل. راه نقدر نفاكتوريزي حتى بهذا الأول. ولكن حنا toujours on cherche les méthodes les plus faciles pour comprendre. Donc 3x moins 1 donc là je factorise par moins, ça donne plus x facteur 3x moins 2. Donc ملي كنفاكتوريزي بالموان كندير l'opposé de nombre. Donc premier terme, deuxième terme, le facteur commun c'est 3x moins 2 facteur que reste 4x plus x. Donc on peut calculer 4x plus x c'est donc c'est 5x facteur 3x moins 2. وحدنا نكونوا سالينا الفاكتوريزاسيون بلي اكسبرسيون ديالو ولا فيديو الماجي ان شاء الله غيكون سو فورم دي ايدونتيتي روماركابل. غنشوفوا فيهم تما لو ديفلوبمون والفاكتوريزاسيون وكلك اكزرسيس بيان كلك اكسبرسيون في ليدونتيتي روماركابل باش كلشي ان شاء الله يفهم. ميرسي بوكو. مع الاذان ما بغيتش نكثر الهضره. ميرسي بوكو وكنتمنى تكونوا فهمتوا.